Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Aujourd'hui, on va faire un petit exercice de calcul du béton armé dans une semelle filante. Je vais lire l'exercice. Une semelle de fondation continue située sous un mur de 20 cm d'épaisseur supporte une charge ultime 0,28 MN par mètre linéaire et une charge de service 0,20 MN par mètre linéaire. La contrainte admissible du sol 0,3 MPa. Acier Fe 400, FC28 25 MPa. Fissuration peu préjudiciable. La question 1. Calculer les dimensions extérieures de la semelle. 2. Calculer les armatures des deux nappes de la semelle à l'état limite ultime et à l'état limite service. Question 3. Représenter la coupe transversale de la semelle. Donc, على بركة الله عندنا في l'exercice ديالنا une semelle continue. Donc أول حاجة غنديروها هي dimensionnement ديال la semelle وهادشي اللي طالبين منا في la question numéro 1. Donc نبداو بالكالكول ديال A اللي هي la largeur ديال la semelle. Donc A خاصها تكون أكبر من أو تساوي insert sur sigma bar ديال لو سول égal عندنا insert في l'exercice 0.20 خاصها ديما تكون اوميغا نيوتن. لما كانتش بميغا نيوتن خاصنا نحولوها مقسومه على سيغما بار ديال لو سول عندنا في l'exercice هي 0.3. application numérique égal 0.67 متر. دونك خاصها تكون من مضاعفات العدد 5 وأكبر مضاعف للعدد 5 قريب ل 0.67 هو 0.70. Donc on prend A égale 0,70 mètres. ندوزو الكالكول ديال la hauteur utile اللي هي D. D خاصها تكون أكبر من أو تساوي A moins petit a sur 4 اللي هي دونك A هي 0.70 نقصو منها petit a اللي هي l'épaisseur ديال لو مور نحولوه للمتر 0,20 متر sur 4. application numérique donc égale 0,125 mètres. On prend D égale 0,15 mètres. D هي بحال A خاصها تكون من مضاعفات العدد 5. ودابا ندوزو الكالكول ديال لا hauteur توتال اللي هي H. دونك H كتساوي D plus 0,05 متر égal D كتساوي 0.15 زائد 0.05 دونك كتساوي 0.20 متر. دابا ندوزو الفيريفيكاسيون ونشوفو واش سيغما سول نحسبوها نشوفوها الا خرجت صغر من سيغما باغ ديال لو سول ولا كتساويها راه غنكملو ليكزارسيس وإلا خرجت كبر خاصنا نعاودو نغو ديمونسيونيو لا سيميل ديالنا. دونك سيغما ديال لو سول كتساوي insert plus le poids de la semelle sur la surface portante égale. Donc voilà عندنا insert في l'exercice اللي هي 0,20 والبوا دو لا سيميل حنا غنحسبوه. كيفاش غنحسبوه؟ ديجا حنا عارفين بلي البوا فوليميك ديال البيطون ارمي هو 25000 نيوتن بار متر كوب. هادي خصنا نكونوا عارفينها حيت بارفوا كتعطى في ليكزارسيس وبعض المرات ما كتعطاش. وعندنا لي ديمونسيون ديال لا سيميل باش نقدروا نحسبوا الفوليوم ديالها. دونك
0.025 هي لو بوا فوليميك ديال البيطون أغمي حولناها لميغا نيوتن فوا 0.20 اللي هي لا هوتور ديال لا سيميل 0.70 اللي هي لا لارجور ديال لا سيميل فوا 1 هي لا لونغور حيت حنا كنديرو الكالكول ديال 1 متر لينيير ديال لا سيميل divisé par la surface portante. La surface de la semelle est la largeur fois la longueur. Donc la longueur est 1, toujours qu'on a 1, fois la largeur, qui est 0.70. Donc تساوي لينا 0.29 ميجا باسكال. Donc أصغر من سيغما بار ديال لو سول اللي عطاونا في l'exercice اللي هي 0.30 méga pascal. Donc d'abord غندوزو la détermination des aciers. Donc la question 2 le calcul des armatures في l'état limite ultime ou في l'état limite de service. Donc نبداو بلا nappe inférieure en parallèle à A في l'état limite ultime. Donc AS en parallèle avec A خاصها تكون أكبر من أو تساوي NU fois A moins petit a sur 8 fois D fois FE sur YS. Donc, application numérique. NU في l'exercice عندنا هي 0.28 فوا A اللي هي 0.70 ديجا حسبناها موان 0.20 اللي هي بتيتا divisé par 8 فوا 0.15 في FE اللي هي 400 sur 1.15. application numérique كتساوي 3.35 سنتيمتر كاري par mètre linéaire. ندوزو دابا l'état limite service AS en parallèle avec A خاصها تكون أكبر من أو تساوي NSR fois A moins petit a sur 8 fois D fois sigma ST. Donc, عندنا في هذا l'exercice fissuration peu préjudiciable. Donc, sigma ST كتساوي لينا FE اللي هي 400. Donc, application numérique. insert عندنا في l'exercice كتساوي لينا 0.20 A كتساوي 0.70 moins 0.20 divisé par 8 fois D اللي هي 0.15 fois sigma ST اللي هي 400. application numérique. Donc كتساوي 2.08 سنتيمتر كاري par mètre linéaire. Donc في l'état limite ultime خرجت لينا 3.35 سنتيمتر كاري par mètre linéaire. وفي l'état limite service 2.08 سنتيمتر كاري par mètre linéaire. غناخدو الكبيرة فيهم اللي هي 3.35 سنتيمتر كاري par mètre linéaire. دونك دابا ندوزو لو شوا ديزاسي ناخدو الطابلو ديالنا. دونك لقينا 3.35 نشوفو الطابلو ديالنا. دونك كاينه 3.93 قريبه ل 3.35 هي 5 ديال لي باغ ديال 10. دونك 5 ديال لي باغ ديال 10. دونك لو شوا des assis
دونك ندوزو باش نحسبو لا ناب سوبيريور. دونك اس متعامدة مع اخ تخرج لينا اكبر من او تساوي سوب ما بين ا سير ولا ا اي اللي خرجت كبيره كنقسموها على 4. دونك ا اي هي اللي خرجت كبيره هي 3.35 نقسمها على 4 غتخرج لينا 0.38 سنتيمتر كاري، وحنا غناخدو 2 سنتيمتر كاري بار متر لينيير. دونك خدينا 2 سنتيمتر كاري بار متر لينيير. ندوزو باش نختارو الحديد الفوقاني. دونك كاينه هنايا 2.01 هي اللي قريبه لجوج. دونك 4 ديال لي بار ديال 8. دونك 4 ديال لي بار ديال 8. دونك on prend 4HA de 8. Donc, la dernière question, il y a la coupe transversale de la semelle. Voilà le schéma. Il y a la semelle ديالنا. La largeur ديالها 70. La hauteur totale 20. La hauteur utile 15. 20 ناقص 15 بقات لينا 5. Voilà la nappe supérieure 4HA ديال 8. Et voilà la nappe inférieure اللي هي 5HA ديال 10. وهذا لو ميغ ديالنا ليبيسور ديالو 20. هنا درنا واحد الخط حيت عندنا لا سيميل اون بيتون ارمي، وفي ليكزارسيس ما قالوش لينا بلي لو ميغ حتى هو اون بيتون ارمي. داكشي علاش درنا هذا الخط. كون كان بالبيتون ارمي ما غنديروش هذا الخط. دونك فوالا ليكزارسيس ديالنا كملناه. سي ان اكزارسيس ديال سيميل فيلونت ولا سيميل كونتينيو. ما تنساوش تضغطوا على ايجاب وتابوناو بالنسبه للناس اللي مازال ما تابوناوش في لاشين ديالي، وكنتمنى لكم حظ موفق.